مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئالتە ھەدىيەسى ۋە ئۇنىڭ ئىنسانىيەت تارىخىغا كۆرسەتكەن تەسىرى. بەشىنچى، دىن ۋە دۇنيانىڭ ئوتتۇرىسىنى بىر-بىرىگە قارشى-قارشى سەپلەرنى ۋە تىجارەت مەركەزلىرىنى بىرلەشتۈرۈش. قەدىمكى دىنلار، بولۇپمۇ خىرىستىيان دىنى ئىنسانىيەت ھاياتىنى ئىككى قۇتۇپقا بۆلۈۋەتكەن بولۇپ، بىرى دىنغا مەنسۇپ بولغان قۇتۇپ، يەنە بىرى دۇنياغا مەنسۇپ بولغان قۇتۇپ ئىدى. شۇنداقلا بۇ دىنلار يەر شارىدىكى ئىنسانلار توپىنى، بىرى دىنىي ساھەدىكىلەر توپى، يەنە بىرى دۇنيا ساھەدىكىلەر توپىدىن ئىبارەت ئىككى مەركىزىي توپقا بۆلۈۋەتكەن ئىدى. بۇ ئىككى توپ كىشىلەر پەقەت بىر-بىرىدىن ئايرى بولۇپلا قالماي، ئۇلارنىڭ ئوتتۇرىسىنى چوڭ بىر قولتۇق ئىككىگە بۆلۈپ، ئىنتايىن زور بىر توسۇق ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا تۇراتتى. بۇ ئىككى تەرەپ داۋاملىق بىر-بىرى بىلەن تالاش-تارتىش قىلىپ، ئۇرۇشۇپلا تۇراتتى. ئۇلارنىڭ ھەر بىرى دىن بىلەن دۇنيانىڭ ئوتتۇرىسىدا چوقۇم بىر خۇسۇمەت ۋە دۈشمەنلىك بار دەپ قارايدىغان بولۇپ، ناۋادا بىرەر ئىنسان ئۇلارنىڭ قايسى بىرى بىلەن مۇناسىۋەت ئورناتماقچى بولسا، چوقۇم يەنە بىرى بىلەن بولغان مۇناسىۋىتىنى ئۈزۈشى، بۇنىڭلىق بىلەنلا توختاپ قالماستىن، ئۇنىڭغا ئوچۇق-ئاشكارا جەڭ ئېلان قىلىشى كېرەك ئىدى. ئۇلارنىڭ سۆزى بويىچە ئېيتقاندا، بىر ئىنساننىڭ بىرلا ۋاقىتتا ئىككى كېمىگە چىقىشى مۇمكىن ئەمەس. ئىقتىسادىي ساھەدە كۈرەش قىلىش ۋە ئىقتىسادتىن بەھرىلىنىش ئۈچۈن ئاخىرەتتىن غەپلەتتە قېلىشتىن، ئاسمانلار ۋە زېمىننىڭ ياراتقۇچىسىدىن يۈز ئۆرۈشتىن باشقا چارە يوق. دىنىي ۋە ئەخلاقىي تەلىم-تەربىيەگە سەل قارىماي، ھەم ئاللاھتىن قورقۇشتىن خالىي بولماي تۇرۇپ، نە ھاكىمىيەتنىڭ، نە ھۆكۈمرانلىق ھوقۇقنىڭ مەۋجۇتلۇقى بولمايدۇ. تەركى دۇنيا بولماي تۇرۇپ، دۇنيادىن ۋە دۇنيادىكى بارلىق نەرسىلەردىن مۇناسىۋىتىنى ئۈزمەي تۇرۇپ، دىندار بولۇش ئىمكانىيىتى يوق دەپ قارايتتى. ھەممىگە ئايانكى، چوقۇم ئىنسان ئاسانچىلىقنى ياقتۇرىدۇ. ھەم ئۇ شۇنداق خاراكتېرگە ئىگە. ھالال نەرسىلەردىن بەھرىلىنىشكە، يۈكسىلىشكە، كۈچلىنىشكە، كۈچ-قۇۋۋەت ۋە ھاكىمىيەتنى قولغا كەلتۈرۈشكە يول قويمايدىغان ھەر قانداق بىر دىنىي ئىدىيە ئاساسەن ئىنسانىيەت دۇنياسىغا ماس كەلمەيدۇ. چۈنكى بۇ ئىنساننىڭ ساغلام تەبىئىتىگە قارشى چىققانلىق ۋە ئىنساندىكى پاك تەبىئىي خاراكتېرنى خورلىغانلىقتۇر. بۇنداق قارشىلىقنىڭ نەتىجىسى شۇ بولدىكى، ئەقىللىق، زېرەك، ئىلمىي كۈرەش قىلىش روھىغا ئىگە كىشىلەرنىڭ كۆپىنچىسى دىننى تاشلاش بەدىلىگە دۇنيانى تاللىدى. جەمئىيەتنىڭ ئېھتىياجى ۋە جانلىق رېئاللىق سۈپىتىدە مال دۇنياسى بولۇشقا رازى بولدى ۋە شۇنىڭدىن كۆڭلى قانائەت تاپتى. شۇنىڭ بىلەن مۇشۇ دۇنيالىق تۇرمۇشنى ياخشىلاشقا ۋە ئۇنىڭ لەززىتىنى قولغا كەلتۈرۈشكە بېرىلىپ كەتتى. نەتىجىدە، بۇ كىشىلەرنىڭ دىنىي جەھەتتە تەرەققىي قىلىپ، روھىي جەھەتتە ئالدىغا ئىلگىرىلەشتىن قىلچە ئۈمىد قالمىدى. ئومۇميۈزلۈك رەۋىشتە دىننى تاشلىۋەتكەن كىشىلەرنىڭ كۆپىنچىسى مۇشۇنداق قىلىش، يەنى دىننى تاشلاپ، دۇنيانى تاللاش ھەممىگە قايىل بولىدىغان ئېنىق بىر ھەقىقەت دەپ قاراپ كەلگەن قارىمۇ-قارشىلىققا ئاساسەن تاشلىۋېتىشتى. دۇنيا ھاكىمىيىتىنى دەۋا قىلغان خان ئوردىلىرى، دىننى ئەكس ئەتتۈرۈپ تۇرۇۋاتقان ھۆكۈمەتلەر بەئەينى قاتتىق غەزەپلىنىپ، ھۆركىرەپ تۇرغان زەنجىر كىشەنلەردىن بوشىنىپ كەتكەن پىلغا ياكى ئېزىپ قالغان، ئۆزى خالىغان تەرەپكە مېڭىۋاتقان بىر تۆگىگە ئايلىنىپ قالدى. دىن بىلەن دۇنيانىڭ ئوتتۇرىسىدىكى بۇ بەختسىز ئايرىلىش ۋە دىن ساھەسىدىكىلەر بىلەن دۇنيا ساھەسىدىكىلەرنىڭ ئوتتۇرىسىدىكى ئاشۇ شۇم دۈشمەنلىك، خۇداسىزلىق ۋە دىنسىزلىق ئىشىكىنىڭ ھەر ئىككى قانىتىنى يوغان ئېچىۋەتتى. تۇنجى بولۇپ ياۋروپا، بۇنىڭغا قوشۇلۇپ پىكىردە، ئىلمىي ۋە مەدەنىيەتتە مۇشۇ قاراشقا ئېتىقاد قىلغان مىللەتلەر. ئىككىنچىدىن، مۇشۇ قاراشنىڭ بايرىقى ئاستىدا ياشىغان مىللەتلەر بۇ قاراشنىڭ ئولجىسىغا ئايلاندى. ئۆلمەكنىڭ ئۈستىگە تەپمەك بولغان ئىش شۇكى، ئۇچىغا چىققان رادىكال ۋە ھەددىدىن ئاشقان خىرىستىيانلارنىڭ ئىنسانىيەت تەبىئىتىنى، روھىنى پاكلاش ۋە ئاسمانغا مۇناسىۋەت باغلاشتىكى ئەڭ چوڭ توسالغۇ دەپ قارىغانلىقى بولدى. بۇلارنىڭ ئىنسانىيەتنىڭ تەبىئىتىنى خورلاش ۋە ئازابلاش ئۈچۈن قاتتىق سىياسەت يۈرگۈزۈش ۋە زوراۋان تەلىم-تەربىيە ۋاسىتىلىرىنى قوللىنىشتىن قىلمىغانلىرى قالمىدى. بۇلار دىننى ئىنتايىن ۋەھشىي، بەتبەشرە، مۆمىنلەرنىڭ تېنى شۈركۈنۈپ كېتىدىغان دەرىجىدە قورقۇنچلۇق قىلىپ تەسۋىرلەشتى. بۇنىڭ نەتىجىسىدە دىننىڭ تەسىرى كۈنسايىن ئاجىزلىشىپ، ئەڭ ئاخىرقى باسقۇچقا بېرىپ قالغان نەپسى ۋە ھاۋايى ھەۋەسكە قۇل بولۇش ئەڭ يۇقىرى پەللىگە يەتكەن بولۇپ، دۇنيا بىر-بىرىگە قارىمۇ-قارشى ئىككى قۇتۇپنىڭ ئارىسىدا تەۋرىنىپ قالدى. ئاخىرىدا دىنىي تۇيغۇ ئاجىزلىشىپ، دىنىي سېزىم دىنسىزلىقنىڭ چوڭقۇر ھىڭىغا چۈشۈپ كەتتى ۋە ئومۇميۈزلۈك ئەخلاقسىزلىق يۈز بەردى. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ پەيغەمبەرلىكىنىڭ ئەڭ كاتتا ھەدىيەسى ۋە كاتتا ياخشىلىقى بولسا، ئۇنىڭ ئەتراپى ئالەمنى زىلزىلىگە كەلتۈرگەن. ئەمەللەر ۋە ئەخلاقنىڭ ئاساسى بولسا، ئىنسان تەلپۈنۈۋاتقان بىردىنبىر نىشاندۇر دېگەن نىداسى بولۇپ، بۇ ئۇقۇمنى ئىنتايىن ئاددىي، ئەمما مەنىسى چوڭقۇر بولغان نىيەت دېگەن بىر كەلىمە بىلەن ئىپادىلەپ، شەك-شۈبھىسىزكى، بارلىق ئەمەللەرنىڭ ياخشى ئەمەل قاتارىغا ئۆتۈشى ۋە ئاللاھنىڭ دەرگاھىدا مەقبۇل بولۇشى نىيەتكە باغلىقتۇر. شەكسىزكى، ھەر قانداق ئادەم نىيىتىگە قاراپ ئەجىر مۇكاپات ۋە ياكى جازاغا لايىق بولىدۇ، دەپ جاكارلىدى. شەك شۈبھىسىزكى، ئىنسان ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلەپ، ئىخلاسنىڭ تۈرتكىسى بىلەن ئاللاھنىڭ ئەمر پەرمانىنى بېجا كەلتۈرۈش ۋە ئۇنىڭغا ئىتائەت قىلىش مەقسىتىدە قىلغان ھەر قانداق ئەمەل ئاللاھقا يېقىنلىشىشنىڭ، ئىشەنچ ۋە ئىماننىڭ ئەڭ يۈكسەك مەرتىۋىلىرىگە يېتىشنىڭ ۋاسىتىسى بولۇپ، مانا شۇنداق بولغان ئىش ھەرىكەت، مەيلى جىھاد قىلىش، كاپىرلار بىلەن ئۇرۇش قىلىش، ھاكىمىيەت تۇتۇش ۋە خەلقنى ئىدارە قىلىش بولسۇن، مەيلى زېمىننىڭ ھالال نەرسىلىرىدىن بەھرىمەن بولۇش ۋە نەپسىنىڭ تەلەپلىرىنى قاندۇرۇش بولسۇن، مەيلى رىزىق تەلەپ قىلىش ۋە خىزمەت قىلىش بولسۇن، مەيلى پاك ھالال بولغان كۆڭۈلگە ئارام بەخش ئەتكۈچى نەرسىلەردىن ۋە ياكى بالا-چاقا ۋە خوتۇنلاردىن تۇرمۇشىدىن لەززەتلىنىش بولسۇن. بۇ ئىش ھەرىكەتلەردە نىيەت دۇرۇس بولسىلا، مانا بۇ ھېچقانداق شەك-شۈبھە ئارىلاشمىغان ساپ دىندۇر. ئەمما ھەر قانداق ئىبادەت ۋە دىنىي خىزمەت ناۋادا ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلەشتىن، ئاللاھنىڭ ئەمر پەرمانلىرىغا ۋە چەكلىمىگە بويسۇنۇشتىن خالىي بولۇپ قالسا، بۇ ئىش ھەرىكەتلەرنىڭ ھەممىسى ئەرزىمەس ئىش دەپ قارىلىدۇ. گەرچە بۇ ئىش پائالىيەتلەر پەرز ناماز ئوقۇش، ھىجرەت قىلىش، جىھاد قىلىش، زىكىر تەسبىھ ئېيتىش ۋە ئاللاھ يولىدا ئۇرۇش قىلىش بولغان بۇ تەقدىردىمۇ، ئۇنى غەپلەت ۋە ئاخىرەتنى ئۇنتۇش پەردىسى قاپلىغان ئەمەل بولۇپ، بۇ ئەمەلنى قىلغۇچىغا، ئالىمغا، مۇجاھىدقا ۋە دەۋەتچىگە ھېچقانداق ئەجىر بېرىلمەيدۇ. بەلكى بۇ ئەمەللەر ۋە خىزمەتلەر ئۇنىڭغا ھەسرەت، نادامەت بولىدۇ. ھەمدە شۇ كىشى بىلەن ئاللاھنىڭ ئوتتۇرىسىدا توسۇق بولىدۇ. سەييىدىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تۆھپىلىرىنىڭ بەشىنچىسى شۇكى، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دىن بىلەن دۇنيانىڭ ئوتتۇرىسىدىكى بۇ چەكسىز بوشلۇقنى ئېتىپ، بىر-بىرىگە قارىمۇ-قارشى، بىر-بىرىدىن ئىنتايىن يىراق بولغان داۋاملىق خۇسۇمەت، ئوچۇق-ئاشكارا دۈشمەنلىك ۋە ئۈزلۈكسىز ئۆچمەنلىك بىلەن ياشاپ كېلىۋاتقان بۇ ئىككى تەرەپنى ئۆزئارا قول تۇتۇشتۇرۇپ، مېھرى-مۇھەببەت بىلەن تىنچ-ئامان ۋە ئىجىل-ئىناق ياشايدىغان بىر ئائىلە كىشىلىرىگە ئايلاندۇردى. شەكسىزكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرلىك ئەلچىسى، شۇنىڭ بىلەن بىرگە يەنە خۇش بېشارەت بەرگۈچى ۋە ئاگاھلاندۇرغۇچى پەيغەمبەردۇر. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پۈتكۈل ئىنسانىيەتنى بىر-بىرىگە دۈشمەن بولغان ئىككى بازىدىن ئىمان ئېيتىش، قىلغان ئىشىدىن ساۋاب ئۈمىد قىلىش، پۈتكۈل ئىنسانىيەتكە مېھرى-شەپقەتلىك بولۇش ۋە ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلەشتىن ئىبارەت بىرلەشتۈرۈلگەن بىر سەپكە ئېلىپ چىقتى. بىزگە مول مەزمۇنلۇق، ئىنسانلارنى ئۇنىڭ ئوخشىشىنى كەلتۈرۈشتىن ئاجىز قىلىدىغان چەكسىز مەنىلەرنى ئۆز ئىچىگە ئالغان مۇنۇ دۇئانى ئۆگەتتى: ئەي رەببىمىز، بىزگە بۇ دۇنيادىمۇ ياخشىلىق ئاتا قىلغىن، ئاخىرەتتىمۇ ياخشىلىق ئاتا قىلغىن، بىزنى دوزاخ ئازابىدىن ساقلىغىن. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: شەكسىزكى، مېنىڭ نامىزىم، بەرگەن قۇربانلىقىم، ھاياتىم ۋە ماماتىم، دۇنيادا قىلغان ياخشىلىقلىرىم ۋە تائەت-ئىبادەتلىرىمنىڭ ھەممىسى ئالەملەرنىڭ رەببى بولغان ئاللاھ ئۈچۈندۇر، دېگەن قۇرئانىي ئايەت ئارقىلىق مۆمىننىڭ ھاياتىنىڭ پارچە-پارچە ۋە بىر-بىرىگە زىت بولغان نۇرغۇن تارماق نەرسىلەرنىڭ يىغىندىسى ئەمەسلىكىنى، بەلكى ئۇ ئاللاھقا قۇلچىلىق قىلىش ۋە قىلغان ئىشىدا ساۋاب ئۈمىد قىلىش روھى ھۆكۈمرانلىق قىلىدىغان، ئاللاھقا ئىمان ئېيتىش ۋە ئۇنىڭ ئەمر پەرمانلىرىغا بويسۇنۇش يېتەكچىلىك قىلىدىغان، ناۋادا ئىخلاس بولسا، نىيەت توغرا بولسا، ئاللاھنىڭ رازىلىقى مەقسەت قىلىنسا ۋە پەيغەمبەرلەر ئېلىپ كەلگەن توغرا يولغا ئۇيغۇن بولسا، بۇ ئىش ھايات ساھەلىرىنىڭ ھەممىسىنى، بارلىق كۈرەش مەيدانلىرىنى ۋە پۈتكۈل ئەمەل تۈرلىرىنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقىنى جاكارلىدى. بۇ ئىشلار مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تامامەن بىرلىك، ئىناقلىق ۋە ئىتتىپاقلىق ئەلچىسى ئىكەنلىكىنى، شۇنىڭ بىلەن بىرگە يەنە ئۇنىڭ خۇش بېشارەت بەرگۈچى ۋە ئاگاھلاندۇرغۇچى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئۇقتۇرۇپ بەردى. ئۇ دىن بىلەن دۇنيانىڭ ئوتتۇرىسىنى ئايرىۋېتىش نەزەرىيەسىگە خاتىمە بەردى. بۇ دۇنيا ھاياتىنى پۈتۈنلەي ئىبادەتكە، پۈتۈن يەر شارىنى سەجدىگاھقا ئايلاندۇردى. ئىنسانلارنىڭ قولىنى تۇتۇپ، ئۇلارنى بىر-بىرىگە قارىمۇ-قارشى، بىر-بىرى بىلەن كۈرەش قىلىدىغان ئۇرۇش لاگېرلىرىدىن ياخشى ئەمەل، ئىنسانىيەتكە مەنپەئەتلىك خىزمەتلەرنى قىلىش ۋە قىلغان ھەر قانداق ئىشىدا ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلەشتىن ئىبارەت كەڭرى بىر سەپكە ئېلىپ چىقتى. نىھايەت، سىز ئىسلامدا يوقسۇل كەمبەغەللەر ئارىسىدا يۈرگەن پادىشاھلارنى، پادىشاھلار ۋە ۋەزىرلەر سېپىدىكى زاھىدلارنى، ئېغىر بېسىقلىق تاغلىرىنى ۋە ئىلىم-ئېرپان بۇلاقلىرىنى بىر-بىرىنى زىتلەشتۈرمەي ياكى قىيىنچىلىق پەيدا قىلماي، ھېچقايسىسىغا دەخلى يەتكۈزمەي ياكى يولسىزلىق قىلماي، كېچىنى ئىبادەت بىلەن، كۈندۈزنى ئات ئۈستىدە ئۆتكۈزىدىغان كىشىلەرنى كۆرەلەيدىغان بولدىڭىز.